نالو ڇا هوس؟ ان جو نالو نذير. نذير ميمڻ. ميمڻ. پوء وري گاڏي آئي آهي هالا. اڇا. وري وري جو ڪيو آهي وري جو گادو هوٽل. ڪٿان کان؟ حيدرآباد کان وري آئي. وري موٽي آئي آهي. ويو چانهه پيئڻ؟ روز ويندو هو. ڊيلي جا. ڊيلي هن جو. معنيٰ هالا ۾ سٺيون هوٽلون به هونديون. سڀ ڪجهه هو. ۽ پئسا کپائڻا. پئسا کپائڻا هئا. پوء هڪڙي ڏينهن هاڻي هتي چانهه پي آيو آهي سول اسپتال وٽ، هتي وري ڪو بيڪري ويڪري تان ڪجهه سامان رهيل، گاڏي هن جي بيٺي هجي، استاد هجي هڪڙو هن جي پاڙي جو به هجي، هن جو استاد به هجي، انتهائي شريف ماڻهو هجي. ان جي نوڪري هوندي هئي ٺٽي پاسي، هو ٺٽي منجهان پوء آيو، هاڻي ڪي ڳوٺ وڃڻو هو، ڏٺي سواري آهي ڪانه، بسون تڏهن جي سول اسپتال وٽ اچي بيهنديون. ها، پوء وري ٻيو آپشن اهو هوندو هو ته اتي وري ٽيڪسيون به بيهنديون هيون. پوء وري ٻه ٽي ڄڻا گڏجي ڪري وري ڪنهن ٽيڪسي واري کي چوندا ته ڀلا توکي ايترا پئسا ڏيون ٿا، اسان کي ڇڏ. ڪو مٽياري جو هوندو، ڪو ڪيبر جو هوندو، ائين به هلندو هو سسٽم. هو جو آيو هتي ته ڏٺئي ته ڀلا ٽيڪسي به ڪانهي، بس به ڪانهي، گاڏي ئي بيٺي آهي هڪڙي. ته ويجهو ويو ته ڏٺئي ته هو وري پاڻ سان گڏ هڪڙو خليفو هن جو هوندو هو، حاضريء جو ماڻهو، اهو ويٺو هجي هن کي. صادق نالو هوس. ان کي چيس ته صادق ڏي خبر، چئي ها نذير صاحب جي گاڏي آهي، پاڻ ويو آهي هيڏانهن بيڪريء تان سامان وٺڻ. نذير منهنجو پاڙي جو به آهي. چئي يار ڳالهه اها ته سواري آهي ڪانه. ۽ انهيء ڪري مون کي به کڻي هلو. چيو صاحب کان پڇ، صاحب اچي ٿو. چي ها صاحب هاڻ پاڙي جو به آهي شاگرد به آهي. هيء در کولي ويهي رهيو. استاد هجيس. استاد هو جنهن مهل آيو تنهن مهل هن کي ڏٺئي ته هي چشمو پيو اٿس، ڪارو چشمو پائيندو هو. او mister, get out, get out. اڙي. هن چيو ته نذير ڏاهو ٿي. معنيٰ سڃاڻڻ جي ڪوشش ڪونه ڪئي هن کي. ڏاهو ٿي، سواري آهي ڪانه، ڳوٺ وڃڻو آهي مون کي به، مهرباني ڪر. چي نه، نو نو، نوڪري، گيٽ آئوٽ. هن کي لاهي ڇڏ. هل هوڏانهن اهو معنيٰ دولت اچي وئي، هو هالا مان حيدرآباد چانهه پيئڻ پيو اچي. پر اهو رحم به نه رهيو، شناس نه رهي ته هي منهنجو استاد آهي. پوء اهڙي ويچاري جي حالت ٿي. هل. جايون جڳهيون سڀ کپي ويون. مسواڙي هڪڙي جڳهه هوندي جنهن ۾ ڪا سهولت ڪانه هوندي. ماء هوندي هيس، بس ماء ۽ پٽ جيڪو آهي سو ٻئي شادي ڪئي هئي. مان قاضي جي ڪئي نه قاضي عابد وارو. عابد وارو اڇا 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 معنيٰ هي وڏو ماڻهو ٿي ويو ذهني طور تي. ها پوء مائي به ڇڏي ويس. ان نه پالي. بس نه پالي.